soranı uzazakiye. O da nav halk yedi şuğa kurmancı dibeyecin, kurmancıya xaru ya kurmancıya jer dibeyecin. O iş bozazaki ji kırmançki dibeyecin. Yani benge... Kırmançki. Kırmançki. Benge her disa evi zamanı ki. Le evci rastiye ki zamanı meş se zarava, se zarin vaha pekatiye ku cehbi ceh insan cehf denagiyecin. İşte ku en bükün buraya men evi ku en bücün her zarek bir sereye bakarabı ber bir standart bu neki. Em bêjin di kurmancî de mirov standardekî ava bikin, di soranî de standardek were ava kirin, ji aliyê din di zazakî de standardek were ava kirin. Yanî ji zaravayên cihê, ji devokên cihê zimanekî, zarekî standart ji wir pêk were. Û zirara ku em bi her sê zarava dinivîsînin tunde yî ew tu gelek netewên dinya hin ku çend zimanên wan hin, belê. Yanî ger îro, sînor di navbera me din nehatina çikandin, bizim kurmancı soran zaza u kurmancı dinav hevde ve gelek ki behesani tır şi hevde bir geçti. Le evrastiye ki ku sezara ve hani uç belki bu alfabeyi cihayci hatin indi bisandı. Habi ki cihav bir dur keti le bağımın divi miro beher sezara ve beher sezaran iro bir nivisini. U de rojin peşti yek rastiye evin yek je emecin zaravayın mezin dikare zaravayın buçuk da kurtine asimile beke evji riye ki deş aliyedin her sezar kereka hevde dikari bir meşref ki rast yekmeyi her çukas cihbici hiç hefteye geçtin zahmet bici drojen peş tez bu ordukum da voku mirovdinav hevde bi ve o problem rabili tişte girin gev ki mesela alfabeyi binge hezmane meş aliye grameri grameri aliye grameri gelek nezik evin, hen farkın birçok dikkat evin, nezik evin. Persa sistema dominci gelo mero vido kare Ahmedi Khaniki derh kuesne şaşmıyor. Derhistine Ahmedi Khani tabi iro zahmet, mecin Ahmedi Khani beye demekeye keseki ki bir stil abi, stil üsluba klasik dinlevisan. O klasik ji, klasizm ji, mecin hen pivanin ve hevun. Ez bawa dikim îro derxistina kesekî wek Ahmedî Xanî nepêwîst û nememkûn jî lê belê mirov dikare vê bêje mirov kurd divê îro ger şair bi Octavio Paz derxin, Marquez derxin wek romannivîs însanên hem dembiya wî derxin lê ji aliyê fikirî de tabî hem jî ji aliyê bilindbûna edebiyatê de Ahmedî Xanî wê her û her hebe lê wek klasîkekî wê hebe ewê herev. Telefona xwe bigirin. Alo Rojbaş. Alo merhaba. Serçava. Rojbaş haval, em Türkiye hoşim ve de fikrina bernameye ke nu rengen roje brasi tam ciye ho girti yani ve bername duvan do rojane da. Yani de niva roje de vakta bername ve sahibi ne bizim tam aşavan. Rengi kinu ya yani hundu beşem. Alo. Mugo rengi kinu ya yani. Bele rengi kinu ya tişteki pır hoş ha. Gelek spas. Hem piruziya vedken pır spas. Jibu ve bername nu. Hulli ser... Bıxiratına kak Fırat Cevari diken. Jibu programe. Lisar Navi Akademiya Kurdi yani. Beşa... Cavvemeniye. Mejiko varake nu derxasya bi Navi Hüner. Em dixwazin pirsekî ji kak Fırat Cevherî jî bipirsîn li ser huner ew çi difikirin li ser huner ve her wiha govara me jî nizanim gehişte destê we yan ne em dixwazin dîtinê we li ser huner jî li ser govara xwe bibînin kak çi dibêjin ew pirsa me jî hîvîdarin kak Fırat Cevherî li ser huner yanî çi difikirin peşe roja hüneri çava dibinin ve ki edebiyatı yani beşin ve encur bücur hene hem de hazin bir zanibin ka liser hüner çava di fikrin çi dibicin gelek spas kakşar gelek memnun jubu veci hem kitabı veci me gelek ev bi taybet ev kovara nudem her mehdi gehit hem hem dibinin hem pır memnun nikolu Urupa hün divari zamanı kurdi da hizmete kitken bu edebiyata kurdi yani govara nudem ji bi rastî ciyê xwe girtiye me hûn ji nêzik ve jî dîtin yani wisa di ser ekranên televîzyonên xwe da
ام تی بی پر پر سپازداری تلویزیون خویانه تاوی ما تیوی جی بین گو اوستا ام نیزی که هف گیرین لهر چار پارچین کردستان امدید نویسکار هوزان هلبستوان همون نیزی که هف بون ما جو نیزی که هون دیتن و او براستی ادبیات کردی یعنی در روژا ایرو دا بریا ما تیوی کتیا روژا و جیانا کردا زمان کردی لباکور کردستان کو به هفته سال بو یاساق بو بریا مد تیوی بریا نویسکار ریا شاعر هلبستوان خوزان کرد شکلکی پرورده یک که باش کردیه برخو پر پیش کتیه و از پر پر هیوی دکم که نویسکارم بیناوه تم بیند مد تیوی دا برنامه وسا بجداری بکن حتی برنامه دنجی گو زمان کردی لباکور کردستان کو لجیر سایا کمالیزمی هر هفته سال بهات بو یاساق کرن برنگی که باشتر برنگی که پر پر پیش کفتی تر بی روژه و جیان آمه و همجی ببین خودی ادبیات اکی بهیس از گلک سپاس کن بو اجی سپاس بو برنامه اجی سپاس کنج بو تلفون آوه گلک ممنون روش باش پر سپاس کارکشار جبو روش باش گوتنش رو بین تی خوش کوارو پیروز به من مخابن من ندیدی ده من دو بهیس که کوارک بنای هنر و درخستیه برای من دروجه ای رو دچقاس کوارن جه در که من اوقات من نوی پروگرام آوجی نر رنگین دروجه رنگین جیانه نه وانا دولمندیا زمان و ادبیات و کلترا کردینه چقاس در که چند باشن مخابن من ندیدی لوماجی از این کار در حقیقت کوچک تشتکی بیشیم، تشتکی پیروزی کوچک در خیلی از پیروزی کم نرین نامنال سر هنری نرینک اندیویدواله، طبیعی هرکس به آواین جه ل هنری دنیهرن، هنرگر هنرا وینره، هنرا موسیقی به هنرا رس ادبیات به، ما بیشکدیجی بکرتی بحث کرد که او لگوری هنرمند یعنی مرو نکاره از بخون نکارم جو هنرمند کی رسمه چه دی که ممکن هن خواسته که من هبن از ل تابلوی که بنرم از تشت کی تر نبینم لی ولی او دنیا او جهان هنرمندی هندرینه که دخوازه به حس و فانتزی نخو تشت کی بده در از همه کی بیا وایلی بنرم مثلا هنر مثلا یک اندیویدوالی لی تبیج نبیج اف مثلا اندیویدوال جی سبروش تمثیل ولاته کیه لسر بنگه کی آواده بی و هنرک نتوی خورتنه بی او هنر او هنر تجاری نگار نام نتویج دوار نام نتویج ده خورت بی ادبیات خورتی نتوی او در نام نتویج ده جی خورت بی یعنی برهمک به کالیته گفته کردیوار نویسندن دوار گرنه زمان بیانی جی و تو جهی نده یعنی و تو خندوان تو زوکه تو حس کردنی جی نبینه با آمن هنرمند یعنی افنه مینا شیرته که هرکس هر هنرمند هر نویسکار لگوری خود نویسین لی هنرمند چقاس بکاره به برهم آخواه خورد چه بکه و او برهم او چند بسرکتی به و چقاس برهما وی هنرمندی وی هنرمندی به کالیته دولمندی کلترال میشه و اوچند بلند بوده برای جوهری نه بالا منکشن تایبتی نیری نو یعنی هنرمن لازمه که به قوات افغانه کشت بدین نشان بدین جیانا جواکا کردانیان جی هر وسا گلان در راستن بس نقطه‌ای که هیچ کو پر پیوسته، یعنی و بری آخرتنه خود برینها آن زمان سیاست جدای ادبیاتش ته سیاست و ایدئولوژی و هنر بیم چند، هنگ جدا گرت دستی خون، هنگی وی علی دن نیرین جدا جدا هنن. بله. بس گردی تنامن، یعنی کیجان ولادت به بلابه، کیجان گلده به بلابه، جوکت به بلابه. به ایدئولوژی به سیاست نابه بس هنر چانجی براستی به شکی جیانه او جی اسطوبه کدنه یعنی زمان آنینه کدنه کاره کدنه او راست تایبیتی خویه جدا بنا خواهیه
بس انسان کاری کرد بگر دست. نه از مثلا سیاست روزانه سیاست ایدئولوژی پارتی یعنی پشیا پشیا هنر پشیا چندی تیشته که ودیکیه یعنی. نه سیاست شو که میشن کار سیاست وانه تیشته کی داره. کار سیاست وانه نمیشن جروشی نرازیه. او به سیاست آخه وقتی نزمان تخصصی روشی بگهره. یعنی روش سیاسی بگهره. او هر تم آرمان جسیاست وان او که واری اقتداری حکم دستلاداری دیگه دسته خواد. آرمان جک هنرمند و ادبیات وانی وحات نیه. یعنی که فردی میگوید یا کاری که اندیویدواله کاری که فردیه. او کاری فردی نه که آرمان جاوی که او واری اقتداری نه. ارمانجی نه کوریک داری. لبلا دفتر امپیژن مؤسسه هنن. دهال اروپایی ولاتی هری پشکتی کاملا نویسکارن کرده. ببوره کاملا نویسکارن وان ولاتا هنن. یعنی گلک سازی هنن. کاملا هنرمند هنن. کاملا پاراستنا فلان خانی بیوان خانیه. یعنی کاملا هر تیشته ای خو دوالی دو ارگانیزه کنن. امپیژن اینیا چند اینیا هنریه. اوجی یعنی امپیژن نه. از سوئد دیدم اینم یکی دیگه نویسکاری سوئدی زیادی 2000 اندامی به هن اسوئدیا بخواد لی دهندره و یکی تیه ده یعنی اوه یکی تی نه یکی تی ایدئولوژیه مثلا دهندره و یکی تیه ده فکر و ایدئولوژی گله کی جهت جهه هنن لبلا او یعنی خواستنا وان نویسکاران فدا وان نویسکاران او حقیقان دپاریزن یعنی گفته که کتابی کی بی دستور اوی وار وار گرندن، بزمانه که این درکه او مافه تلفه ندنه، او یکی دی دکاری بی پارزه، کتاب اگوی بی فیلم، او یکی دی دکاری بی پارزه، او یکی دی جالی اقتصادی پشکری کرد که آل کاری بنویس کاری بکن، یعنی او یکی دیان نویس کارن سوید، یا چند یکی دیان نویس کارن بلچیگا نه معنیا یکی دیا ایدئولوژیک. فکرین گلک جهان جهف، ج مارکسیست بگرین حتی کسین که بگی ناسیونال سوسیالیسمیه در پاریس نه، اما دندوری یکیتیه که دهات نباه بود. اف نه به معنی که اند آرمان جوانی فداوانی گشتیه که لی دندوری خوده هر تیم دندوری بربریه که دن جالی فکری ده. هر وها جبو هنرمن دای جواهی لی جبو کرده اف حبه کی جدایی. یعنی بنیرینه که نتوه از بیشتر نیروی که نتوه این جمعه. جبو کرده بیشتر نه هم بکردی دنیویسین کردی قدرخیه. چه دنیویس کاری کرد کردی بزنیسی گفته که قدرخب مجبور اوجر یکی جد تورک سیاسی دگری تورک سیاسی نه تو بالمانی بنیویسین نه تورک سیاسی هر کس دنیویسینه لگفته که تو کردی بنیویسین تو تورک سیاسی دگری ها او تورک سیاسی کیش دنیویس کاری کردی دنیویسینه او تورک سیاسی وانتی نباه. یا مجبور به سیاست فجی گرید. سیاستک، طبیعی، سیاستک گشتی. یعنی تو بکن نکیج او. بله بله نه از نظر یعنی سیاستک نتوانید به. بله. نه سیاستک ایدئولوژی، لی سیاستک نتوانیه. اف تیشتن کوتین کردن، کتابین کوتین نویسندن، برهمین کوتین ورگرندن، کیجان هزار سبب کردستان خلاص بکنه. افش بو وانه، افش بو کردستانیه. یعنی وزاروکن کردن سبب دبستانه ده. دوست داری اسکی گفته بخوینن و اف خبرتین که ایرو تکرین. دیگر کلی که ماسیان خواه اف خواهدن بین گه داده نجواهره یا چی هستانتر دیگه به جنس به کردستان یا چی امکان وکرنا دبستان کردی چه ببین ام کار جوان رهسان دیگن ام وی پشکش دیگن لید اینی وقتی ده ام سیاستی که پروتست دیگن یعنی ام به جنس ام وی ایدئولوژیا کردی به جی کردای این کار دیگن زمانی کردی این کار دیگه ام وی سیاستی پروتست دیگن گفتم کردی دنیویسی نه ام به جنس زمانی کردی هیه ها واهی نشستی گوتنی پیگاتی لبلا سیاستی که رالت کرده جواب کرده قبول دشی تینی زمان و راست راست که به خدمت اویه نی طبیعی واهی رخنی که دند پرسا تماشاوان مده هم یعنی از وی مستقیم رخنی دبیم ایرو چما احمد خانی یعنی شخصی که مینا احمد خانی در نکه گلو او روشی گردايه کو ایرو انسان داشت جواب که بنر براستی جواک ایرو دمی که پردجوار شیانده بی دمی دجوار تون هنرمند مزین شخصیت مزین درکتیه چما ایرو او که مسیح مهی نه من بکردی برسی و ویدا چما کدای نکه به میشن احمدی خانی ادمه کی بو احمدی خانی
سمبولان پرسکریگا کردانی بزمین ایرو نویسکارین کردانی کب آوائی کتن پراشکر ترتین زمین و گر احمد خانی اشکنجه ندیتن بل بر فکر اخر گلک نویسکارین ایروین امیجن سرگن بون اشکنجه دیتن حاتون گلتن دوی آلی ده ملیتان ترن جا احمد خانی لی درخستن احمد خانی امیجن احمد خانی سمبولا دمکی امیجن دوی دخ کتگوریا کلاسیک ها امجی دوی ست سالی دیشن که نممکنه امیجن جا آلی شعری ده امرا بوگ احمد بیویشی ناگه جبه که جبه فهم کرن احمد خانی شروفه لازمن اندوی تو احمد خانی شروفه بکی شروفه احمد خانی بیجن برهمین وی دی زمانی وی دی فارسی هی عربی هی نزان بوسمانی هی گوتنی کنه فهم کرن هنن یعنی ای وی دمه که ای رو درخصن احمد خانی نه بیویشت نه گره که دوی ام بیجن مارکوز ها درخن بیاوایی جا آلیه ده بیاتی لیج آلیه بس احمد خانی مثلا گوه کسان بخوان سرسکنیا يعني جيشتي هناك وي هي التحليل كي وي يعني تحليل كي جواكي بس يروجي انسان دكاري يعني سير كور به راستي بي وي روشي يعني كي مجل به بك او تحليل كور شي بس سير تاثير كي مازن سير ادبيات شي ما تشي به نها شو مروف نكار باش روجا خو انكار بك بيجي مودرنيزم جيل سير كلاسيزم عباده به سیاست جی بیشتر درسان جی ابری خود استین سیاستین کوچه دبن هم هیلن وانی بسرکتی هم جی اوکی ماسیا و جبو ک دوباره و دوچاره نبن نه تو بیشتر نبیش احمد خانی و هر تم جیه که احمد خانی گرینگ هبن هب سر روز گاو ک ام لوالت شده کی دست بخن سدی سد و نوین گلک دبستان مببن دبستان احمد خانی کچه احمد خانی، آواهی احمد خانی، نزانم چی جلاده بده خان، اوانا بهشکن. لی هندشتا دوی مروژ هفقتی نم بیجن ها ایرو دمک بنا. یعنی ایروش بناوه که دن مثلا احمد خانی در که بگو. ولی نها ایرو برو جالی ایرو بی... مابسکاری بسا بگه. یعنی نها جی هرچوخ از کولی کردستانی شرکی دجوارتی مشاندن لی دیسا گلک تشتین بیجن خوشنه مابسکاری بی بنفسینی مابسکاری بی بسا بزمانی که ادبی يعني قال لك برتوكاج بن نفسيني قال له السر وان تشتي انها تشخص خبات هي يعني جاء خبات دي تشي كرم بيش بي دي تشي بس باور مهد من قال لك خبات هنا كشار كو تلفون كو كوبارا هنر در دخن يكش برهمي وي خبات هي قال لك كوبارا ندر دخن كو برهمي وي خبات هي قال لك جيرو كو شيرو رومان كو لسر وي خبات هي هاتي قوتن هاتي نفسانن لی جبر کوچیان تنهش تشت کی نایپی ام ملت اگن کلترک هیه و دو به هر آوایی برای جواری ام پیست رده ام بگن تلفنی که می دور هیم بگن جر رو خای الو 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 سر چه وان روز باش روز باش روز باش شتونه باشن دنگ تلویزیون خود پیچه کی کم کن بله. ام گذارن؟ از برتش بی سلاف خواج وارد شینم. سر شوا. چند خواسته نامه هنج برنامه و؟ کرم کن. ده بر و برنامه و گل کرد دپیا لبرنامه نزاو کرد چه بنره؟ مثلا بلگسل هو. بله. نزاون لی حزن نکرند. اما وار رنگین روزه برنامه و؟ براستی رنگ کریه روژه می کلک سپاس خواستن همون وای برنامه کو ملت گهدار بکه تماشا بکه او دو دیا ادبیات کردی از دوازم جه ادبیات وانا برا ادبیات هین پیشتر بکن مثلا در برنامه دا دنویسن کو ما قیاش برا وی کلمه جه بکردی بنویسن اولی دوازم آسیا ده دروای ولات ده اروپا برا تاخم اکا فوتبال کردستان جی چکن برا دنگ کردال گیدره واره بیستنه بله جو هر دو خانما رو میوان ما رو گلک سپاس دکم سلاف خواده بیشم روشا روحا چوائه هنده کارنه که اگه تاری بدن من والله روحا یعنی حال خواه از تر نباشم پر آسی ملویا پر آسی ملویا امجی دوازن ملت واره ایسا راستی خواه
به تاریخ خا دیروک خا ام هیدارن دنگ الله باش بید ام هیدارن دنگ و ببیسن گلک سپاس مونا تلفنی و گر که دخوازی و تنه بید گلک سپاس گلک سپاس ببینین خوشیده سلام روش باش شتوائی کردستانیه ملی و گودر کر بله تاقما فوتبول راست اواب باش یعنی چی کردی اواب کرده تمثیل بکن باش یعنی ام بیجن صدا به هزارا حسکرین فوتبول هنن دخوازن د سهین فوتبول دی جی کردار چی بکن او تبی یعنی تماشا ونه ما جبر حسام لی براستی جوها یعنی دیو مرو هر هلی بگره فوتبول müzik, hüner, edebiyat, hünerin destan. Hem o beşinci yani. Hem o beşinci yani. Böyle millet ekin. Yek heyli ne yapıyor, yek çiçek ne yapıyor. Kozi futbol ekme ne teviyiru hevi yok. Futbol hazin mezi bişe. Pişkiriya grubu hevi bekirne. O bu yeri hisin vayi ne teviyi milli hurtdiru gurtdiru bu buna. Ben. Prez Cevheri emniha hani ki varın ser khabati ve ne abdar gelek چند پرتوکو کوار هنه هنه کی بحثا خباتی خوام بکن یعنی چیتین کوه کرنه بر همین کوه کرنه سپاس راست اف از باورم ورگرن افانه هنه جوان ورگرن راست مبانی باری کره که هگولی تلی ما حمینی کاری بو هلگرد نبانی ناشه افانه هنه کجی بر همین منن هن ورگرن پاشی کواره که هم دردخن کواره که بنابین بودم که چی سال 1992 دوانده ندست بگریه و کوارک سدو چل سدو پینجی رو پلوش سیم حجاره گیده لکه و نویس کارین و جی پرچین همو کردستانه هروها خوندوانه مجی جی پرچین جهه جهه کردستانه دبر کواری رو بخواه هنک چند کتاب نویسانده هنک جوان مارگرانده وقت مگو جی سال 1988 ورو از لگوری هیزا خواه از اکتیف دناف وی خبات ادامه و دو هندر رو وی بیواجو ایده باشتی بیرا من بیجن دی سال 88 ایده یعنی جبر کچتین کردی چن گلگی که هم بون برای جو هری دی سال دور تلفاری کنه فرم تلفون خواب کرن جه بورسای از بارم الو روش باش الو روش باش کرم کن اول از بورسای آرامش کم سرچ آبا گله سپاس کن بو پروگراما مده از مزاف آرامش کل درو که پرکلوی یاشار قایه بو بو یا خبرده اما میوانی می باشکه جایه از بو دو بورسای از هنک دخوازم آخافتن ای خواب کم بورسایی جی روشا گل گل باشه یعنی هدی هدی حقل که ما هشیارد به دویجیم که یعنی برنامه وی دها زنگین دها رن چه بین ام بوی وانا داخاسی ما بوی هنه نها روشا کرده لبورسایی چه از بارم دما که گرتنه که بود گوتن گرکه به ویزا بکیون وادرنا تشتی که بستهه نها والله بورسا نه متروپولی مزن نهون شد زانی که گلیم گله کوش بر بیا هاتیا بازار ترکا یعنی آرامه دا اشته کی بورسا هی کی گله کی ملت هفت دور کت یه دا فورا او نابن یعنی دا دورسی اسمیله بونه یعنی چون هاتنا ونا جیزان سر هفت تنه هم بخوایی کوچ برن آن لور هن ولی هم جی کوچ برن اما ام دل خازی هات نه ورا هاتنا میجی یعنی ام زن ممنونیم یعنی هاتنا ورایی ام دخازن که زم همه آخا خوالاتی خا طبیعی ام بیرا ولاتی خا دکن چکاس ورا روشم باش بجید سم بیرا ولاتی خا دکن باشه وقتی دن اگر تا خفتن کودن تو نبی مصر مجاری ما ایرو اگر وقوع دار کوی مصر ادبیت کردی نکی ولی تازه خفتم مجاری ولی من زاو گهداری نکر گل از جالجی من آرامش که بیترلی در نکت
derketin ayı cezam memnun bum. Gelek ispas. Zaten müci zavzede zunine o kanala metivi metezeh da. Rasti vrajı ne ki kadehe bu. Başı müci daha doğrusu ev nekir. Mezistan emzavcı memnunun. Em hazıkın ki ev bernamı ve damağın verin. Gele havala racı em tavsiye etkin de becin ki bistinin bra. Evi disinici evci havalı başka rat tavsiye etkin. Yani hem gele memnunum ve programı o ya. Dişte kedin eğer tünle be hem dibeşin gelek ispas uğraş baş. En ispas ki meyvanı vera zar zar teşekkür ettim katı ve.